ویور، اتنا پیسے کائنی کہ میں ایکوں مطلب ہے بݨوا سڳاں۔ اے سارے ٻارن، اے چھت دے مطلب ہے شاپر دے پیسے کائنی، پتلیں دے پیسے کائنی میرے کنے۔ میں ٻہوں سارا وی غریب ہاں۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ دعا کراں کہ تساں ٹھیک ہوسو، وسدے تے ہسدے رہو، کھلدے تے ہسدے رہو۔ میں تہاݙا بھرا محمد عصمت، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سبزی والا 383۔ دوستو، اڄ دا جیڑھا ولاگ ہے بڑا ہی مزیدار تھیوݨا۔ میرے چینل کوں جلدی جلدی سبسکرائب چا مارو، بیل آئیکن گھنٹی دبا ݙیو تاکہ تہاݙے تائیں جیڑھی ویڈیو بݨاواں پہنچ سڳے۔ پھر میرے چینل کوں جلدی جلدی کر گھنو سبسکرائب تے ہݨ ولاگ کریندے ہیں، نواں ولاگ سٹارٹ تے کریندے پئے ہیں۔ اڳوں تے ولاگ سٹارٹ کریندے ہیں تے ول میں تہاکوں ݙسیندا پیاں، اڄ دا جیڑھا موسم ہے ٻہوں وی مطلب ہے ٹھڈا تے بڑھیا خیر ہے، لیکن جیڑھے نا رات بادل ٻہوں سارے وی چھا ہن، لیکن بارش ہے جیڑھی نا بارش ݙسی پئن، اتنا آئی کائنی بارش۔ ہاں، تے پورے پاکستان دے وچ بارش ݙسی پئن۔ اللہ خیر کرے، اللہ کرے خیر ہووے۔ میݙا جیڑھے نا اے کوٹھی ہے جیڑھی نا کوٹھی ڈھٹھی کھڑی ہے ٻہوں سارے وی۔ روزے رکھدا پئیں؟ ہیں؟ کیوں نہیں رکھدا روزے؟ مسلمان کائنی وے کیا؟ ہیں؟ رکھدا کائنی میں۔ ہیں؟ رکھ۔ صندوق رکھے چا کر، ہیں؟ ہاں۔ رکھݨا تو روزہ ہے، صندوق رکھیا کر جا تے او اتے اتے رکھیا کر، کوئی چا نہ ونڄے۔ ہاں، بات۔ ایݙے ݙیکھو ویور، تساں ݙیہدے پاسو کہ ایݙے ݙیکھو، اے سارے ٻارن ایں پاسو، ایں جا توں اتھوں، ولا ایں جا توں اتوں، ٻہوں سارے وی مطلب ہے ٻارن، اتنا حد کنے زیادہ ہے۔ اتھوں ایں جا توں ایک کوٹھی ڈھلی کھڑی ہے، اتھوں ایں جا توں ٻہوں سارے وی مطلب ہے خراب بݨیا کھڑے۔ اے مطلب ہے کوٹھی میری ہے جیڑھی نا ڈھٹھی کھڑی ہے، اتھائیں رکھدا سامان، ولا جیڑھا ہے نا میں سامان فروٹ شروٹ سارا کجھ اتھائیں رکھدا۔ اللہ دے ولوں خیر ہووے، جیڑھے ویلے بارش آندی ہے نا، ٻہوں وی میکوں ݙر لڳدے، میرے تے مطلب ہے سامان لاتھا ہوندے ٻہوں سارا وی۔ اتنا حد کنے زیادہ میں ݙر ویندا کہ میرا جیڑھا نا سامان ہے، سامان دے اتے سارا کڑی مطلب ہے، ساری مٹی شٹی کوٹھی ڈھہہ نہ پووے۔ اتھوں وی ٻاہر وی ساری ڈھلی کھڑی ہے، ایݙے ݙیکھو اے سائیڈ ساری ڈھلی کھڑی ہے۔ کوٹھی دا ٻہوں سارا وی ڈھل۔ غریب بندہ واں، میرے کنے کیا ہے؟ 150 اتھوں بچا ویندا، اے سامان وچیندا، 150 بچدے۔ ہوں دا میں کوٹھی دے پیسے کائنی میرے کنے، میں جیڑھے لپواواں، ہیکوں بݨواواں، میرے ٻیا ہے کوئی کائنا، میرے بھرا ہن، او مزدوری تے ویندن، کلی بندن، کم کریندن۔ اے سارے ٻارن، اے چھت دے مطلب ہے شاپر دے پیسے کائنی، پتلیں دے پیسے کائنی میرے کنے۔ میں ٻہوں سارا وی غریب ہاں۔ تو تھی پوندے، میں شام دا چا وینداں گھر، کھنڈ، پتی، سارا کجھ مطلب ہے گھنݨا پوندے۔ ٻہوں سارا وی غریب ہاں، میرے کنے کشے وی کائنی۔ جیڑھا بندہ میرے نال کوئی، میری ریکویسٹ ہے ہر سارے مطلب ہے ممبریں کوں، وݙیاں کوں، جیڑھے ساݙے وݙے ہن تے مطلب ہے جیڑھے مطلب ہے حکومت ہے، انہیں کوں ریکویسٹ ہے میری کہ میرے نال مدد کیتی ونڄے، میری اے جیڑھی کوٹھی ہے نا، دکان ہے، بݨوائی ݙتی ونڄے۔ فروٹ وکدن، کہیں ویلے سبزی وکدی ہے، کہیں ویلے ڳل ویندی ہے، کہیں ویلے کشا تھی ویندا ہے، لیکن اتنا بچت نہیں تھیندی۔ میرے نال مدد کیتی ویندی ہے ٻہوں سارے وی۔ ایݙے ݙیکھو ویور، تساں آپ ݙیہدے پئے سو، اے سارے مطلب اے ڈھلی کھڑی ہے، اے بݨدی نہیں میرے کنے۔ میں غریب بندہ ہاں، میرے کنے جیڑھے نا پیسے ہن کنا، 8 آنے وی کائنی میرے کنے۔ میرے کنے جیڑھے 5-6 ہزار تھیندے، میں اپݨی سبزی جیڑھے نا اوہے وچیندا، ولا سیل کریندا، ہوندے وچ پیسے کماندا، 10، 5 ولا پچھے کھنڈ پتی گھر دی گزران چلیندا۔ میری چوٹی روڈ، خانپور موہنجالا تے سٹی ڈیرہ غازی خان۔ میری ایویں آکھ چوٹی روڈ دے اتے میری دکان ہے۔ تے ہر مسلمان اللہ کریسی، درے ݙیسی اللہ سئیں۔ تے میرے نال جیڑھا بندہ وی مدد کرݨ چاہندے تے میرے نال کمنٹ لازمی تے میسج کریسی، میکوں مدد میں منگدا کھڑاں، میرے نال مدد کرو۔ ولاگ دا کریندے پیوں اینڈ، اڳلے ولاگ تے ملسوں۔ میرے چینل کوں جلدی جلدی سبسکرائب چا کرو، بیل آئیکن گھنٹی دبا ݙیو تاکہ تہاݙے تائیں جیڑھی ویڈیو بݨاواں پہنچ سڳے۔ خدا حافظ۔